جو قسم جهان فاني آ آخرت جي تياري ڪيو. سيد ڪائنات صلي الله عليه وسلم جن جي سيرت طيبه کي سمجهو. يار طالبان تي ڪاوڙيا ويٺا آهن. طالبان جو ڏوهه ڪهڙو آ؟ 100% پيغمبر جي شريعت کي نافذ ڪيو اٿئون. روز ڪالم ٿا لکجن. 60 60 لڳي پئي آ. ادري بينظير به ڪاوڙي پئي آ. نواز شريف ته هونئن ئي گول مول گوگڻو آ، ويچاري تي ميار ئي ڪانهي. هاڻي چئي ٿو ته مان شريعت ڏيندم. مون چيو بسم الله پر اڳ ۾ پاڻ کان ابتدا ڪر نه. پنهنجا مهانڊا ته ٺيڪ ڪر. مشاهد حسين هن بل جي قومي اسيمبلي ۾ پاس ٿيڻ کان پوء فلمي ايڪٽرياڻين ۾ ايوارڊ ورهايا ۽ تقرير ۾ چيائين، ايڪٽرياڻين کي ته ڳڻتي نه ڪيو، ميان صاحب جي شريعت مون توهان کي ڪوئي خطرو ڪونهي. مان چيو لعنت هجي تنهنجي ٻوٿاڙي ۾. اها شريعت ناهي اها بدمعاشي آ. اسان کي شريعت کپي ٿي پر پاڪ محمد ڪريم واري شريعت ٿي کپي. سڀ چئو سبحان الله. ڏاڍيان ڳالهايو. سڀئي گڏجي ڳالهايو. ۽ انشاء الله شريعت ايندي. ۽ تياري ڪيو توهان به. ڏاڙهيون ٻاڙهيون به رکو، پٽڪا ٻٽڪا به پايو. مان توهان جو مان توهان جو خير خواهه آهيان، توهان جو دشمن نه آهيان. سڀاڻي جڏهن مجاهد پهتا نه ۽ ڏنڊو ڦيرايون ته توهان جون ڏاڙهيون اسان کان به ڊگهيون هونديون. پر يار ڳالهه ته ٻڌو، مان هر جلسي ۾ چيو آهي ۽ پنهنجا لفظ ورجايان ٿو. پندرهين صديء جو ڇيڳرو يار، ڇلو ٿو ڏيو نشاني ۾ ته ڇتا ٿي ٿا پئو. ٽرامي جو، پتل جو، سلور جو، چانديء جو، سون جو. مان کي ڏيني؟ اڙي مولا! منهنجي يار جي نشاني آ. هي تو وارو ڇلو تنهنجي يار جي نشاني آ. هي پٽڪو ۽ ڏاڙهي سهڻي حسين جي ناني محمد جي نشاني آ. خبردار! سيد ڪائنات جي سنت جي مذاق نه اڏاء. مٽي ٻٽي به نه کائو. هل سمجهو ٿا نه؟ ها مڙس ماڻهو ٿيو سياڻا. ڪنهن جو ننڍڙو ٻار جو مٽي کائي ته پڻهس خوش ٿيندو. ڳالهايو ڇو نٿا؟ ڪڏهن ڀونڊو ڏيندس، ڪڏهن بجو ڏيندس، ڪڏهن ڌڪو ڄڻ ٻڏي نٿو مري مٽي ٿو کائين ڇورا. نانگ آن ڇاڙي، ٻور پٽان ڇا مٽي ٿو کائين. اڃا به ٺيڪ نٿو ڪنهن ڊاڪٽر ڏي ويندو سائين ڪا دوا ڏي. اڃا به نه سڌرو ته ڪنهن مولوي صاحب ڏي سائين ڪو تعويذ ڏي ڀلا ڇورو مٽي ٿو کائي. ننڍڙو معصوم ٻار مٽي کائي ته جوتن جي لائق ۽ تون اهي هڙ اڇي ڏاڙهيء سان قلندر تون ڀريون ٿو اچين. اڙي ڇوري ڍؤ ڪري کاء، پيٽ ٿيندوئي. ناحق آ يار، ڍڪوسلا. چيسين سيدي موساڻي تي آپريشنيون ٿيون ٿين. مان چيو پوء اسپتالون ته بند ڪرايون مزا لڳا. چيسين نه نه ٿين ٿيون پر رات جو ٻارهين بجي کان پوء ٻوڙن ۾. اسان حق وارن جا نوڪر هون باقي ٺڳن جي لاء پڙي هون ڳالهه اٿو سڌي. ناحق آ ڇا آهي دما دم نه دوکا نه غم ڪمائين گي احمق اور کائين گي هم. ڏاڍا معتبر هو. چڙي سائينء جو جهنگ نه وٺجانء او ڇورا. هي ليون هي لاڻيون، سائين اگرو ٿي ٽنگ ڀڃندوئي، سائين تارا ڪڍندوئي. سائين اگرو ناهي، فقير اگهاڙا ٿيندا، سڀ ڌنڌا لائين ۾ ٿا هلن. لاڙڪاڻي ۾ واعدو پورو نه ٿيو، ڪنهن پاڙي اوڙي ۾ واعدو پورو نه ٿيو ته پوء درگاهه تي واعدو قرآن تي پورو ٿيندو. ظلم آ الله وارن جي قبرن تي بدڪارين جي محفلن کي سجائڻ وارا خدا جي غضب کي دعوت ٿا ڏين. اچو سيد ڪائنات جي سيرت طيبه کي سمجهو. ڪو هتي جهڪيو پيو آ، ڪو هتي جهڪيو پيو آ، ڪو هتي جهڪيو پيو آ، ڪو هتي جهڪيو پيو آ. جيڪڏهن الله کان سوا ٻئي جي در تي جهڪڻ جي اجازت هجي ها ته پوء پاڪ محمد ڪريم جي روضي مبارڪ تي سجدي جي موڪل ملي ها. سيد ڪائنات. قيامت جي روز اطهر تي به جيڪڏهن سجدي جي اجازت ناهي ته پوء ڪائنات ۾ پاڪ محمد کون مٿي ڪوبه ڪونهي. مرشد جي عزت ڪر، مرشد جو احترام ڪر، مرشد جي خدمت ڪر. هيڏي ٻڌجو، جهيڙو رڳو انهن ڳالهين تي آ، ٻيو ڪهڙو جهيڙو آ؟ مانيون کارائيس، روسٽ کارائيس، ڀنا کارائيس، قورما کارائيس، قيما کارائيس، سيون اپ پياريس، پيپسي پياريس، ڳاڙهيون چانهيون، پيليون، دود پتي نه ته پاني پتي، جيڪا صاحب کي وڻي، سيج ٻيج وڇائي ڏيس. پر گهر ۾ اندر نه وٺي وڃجانس، جهڳو جهڻ ٿي ويندي. ڳالهه آ سڌي. الله جهلي ٿو، يا ايها النبي قل لازواجک وبناتک ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن، چئو سبحان الله. ادي ڪاڏي ٿي وڃي؟ چي سائينء کي زورڙا ڏيندم. نه نه تون پنهنجي مڙس کي زور ڏي ٿي. ٺيڪ آ. هوڏي مرد کوڙ ويٺا آهن. امان تون ڪاڏي؟ چي سائينء جي زيارت ڪيان نه تون پنهنجي ابي جي زيارت ڪر هتي ويهه گهر ۾. ظلم آ. الله پردي جو حڪم ڪري، پيغمبر پردي جو حڪم ڪري، آل رسول پردي جو حڪم ڪري، اصحاب رسول پردي جو حڪم ڪرين، اهل بيت محمد پردي جو حڪم ڪري. تون نبي جو نالو ٿو کڻين، پيغمبر جي ڪردار تي نظر ڪر. تون جناب علي جو نالو ٿو کڻين، جناب علي جي ڪردار تي نظر ڪر. تون امامن جو نالو ٿو کڻين. امامن جي ڪردار تي نظر ڪر. سهڻو حسين قرآن جو قاري هو. سهڻو حسين نمازي هو، غازي هو، حرمين جو حاجي هو. سهڻي حسين جي چهري تي ناني محمد جي سنت هئي. سهڻي حسين جي مٿي مبارڪ تي عزت واري دستار هئي. اچو امام عالي مقام جي نقش قدم کي مينار نور سمجهو. امامن جا وارث نمازي هن، امامن جا وارث غازي هن، امامن جا وارث اهي هن جن جي زندگي قرآن ۽ سنت جي حڪمن جي مطابق گذري. اچو جهاد في سبيل الله جي تياري ڪيو.